Ladies and gentlemen, boys and girls, welcome to the Burj Khalifa. Habibi, welcome to Dubai. ای مسته برج خلیفه جان. خلیفه دیوانه بنگ می‌زنه. خلیفه صاحب، تو بیش، ما مایم خو چای مای سوز دم کو. د جگرت نفس. اینی بیلدینگ که استه دوبای شاپینگ ماله، ولی مره ویدیو کدو نیشت. ویدیو هم گرفته بودم، باز عماد گفتی اجازه نیست، دلیتش کو. گفتم درست آقا. مو هم رهی شده د برج خلیفه. بریم که د برج خلیفه چی است، چی نیست، چطور ماین اینجی. امی ره امروز بلده شمو اکسپلور منم که کسایی اگر می‌خوای د برج خلیفه بایه، چی رقم باید بایه. یک چیز اینجی د ذهن از ما خطور کد که ای صبحگاه 11 بجه که ما آمدم د برج خلیفه، ای قدر رش است و پیشین روز اینجی به حد رش که مردم ټکټای خو ره از یک ماه پیش بوکینگ منه. اگرچه ما دیشو آمده بودم، مره جای پیدا نشد. ای ټکټ ازی د چند کټګری است. ازی تقریبا از 550 دالر استارت میشه تا آخرش تا 100 دالر رسه. اگر د تاپ لیول شی بوری، 800 و چند درهم که نزدیکای 400 و چند یا 500 دالر تقریبا میشه عزیزای دل. یک چیزی دیگه اینجی د ذهن از ما خطور کد که ای دماغ را، ای ذهن را کی چلانده بله ازی خلیفه، خلیفه را گفته که تو یک اینی رقم چیز جور کو که پورا زندگی پیسه بله تو بارش کنه. ما فکر نمونم که ذهن و دماغ خود ازی خلیفه بوده شه که اینجی ای رقم یک تاور یا یک بیلدینگ جور که که پورا زندگی اینجی مردم د تماشایش از پورا دنیا بایه. دماغ را سلام علیه، هر کس که دماغ چلان اونمو میدان زد. لیکن ای دماغ ما 100% مگم که ای از خود خلیفه نباشه، شاید ای ره یگون کس شاید گفته که یک اینمی رقم بیلدینگ جور کو که پورا زندگی پیسون که بارش بله تو کنه. بریم ازی پیش اکسپلور کنم. شمو دوستا هم اگه آمدین، ټکټ خو اگر پیشلو بکنین بلده شمو آسان میشه. اول خو پیدا کدون ازی سخته، بخاطر از منی دوبای شاپینگ مال رای ازیه بسیار پیچیده دیگه تا پیدا کنی. اگر ټکټ خو آدم یک روز پیش، دو روز پیش بکنه، بسیار آسانه. اگو کس د ایرپورت یک 10 گھنٹه، 12 گھنٹه استه دره، مگه مو موری د برج خلیفه، لیکن بلده شی بسیار ایمپاسیبل میشه. باید اینجی ټکټ گیر بایه نیه. اگر بیگای روز باشه، اینجی ټکټ گیر نمیله، مگه فول است، فولی بوک است. اینالی اینی فیوچر میوزیم است، بلده یک ماه پورا بوک است. خبر نی مو اونجی رفته بیتنی یا نتنی، ویدیو مور تا آخره بیننده باشین. Ladies and gentlemen, boys and girls, welcome to the Burj Khalifa. Habibi, welcome to Dubai. عزیزای دل، امروز ما د برج خلیفه آمدم د دوبای. از اینجی یک دنه ویدیو بلده شم بیگرم تا که اگر شمو آمدین چطور مین د اینجی. از او خاطر یوتیوبر کار شمو هر جای بوره یک دنه ویدیو بیگره که برای بینندای خو. And welcome to the Burj Khalifa. حبیبی جانم استه. ویدیو را بیننده باشین، توخ کنم که خلیفه چطور خدمت مونه. دوستای عزیز، ما استم د 124 منزل برج خلیفه که صبح گاه اینجی هم استه، تقریبا 11 بجه روز استه، خیلی شلوغ و رش استه دیگه. پیشتر اموتر ما د پایین گفتم که هر کس که دماغ خوره، ذهن خوره استفاده کد، اینمی رقم جور کد دیگه. اینجی در روز چقدر نفر ویزیت مونه که آدم اوره از حساب بورسه. در روز اینجی بسیار زیاد توریست مایه بلده دیدن ازی. تیکت ازی دوستا از 800 درهم استارت میشه، 800 و اینه 900 درهم استارت میشه، آخرش تا 100، نزدیکای 200 درهم را استه. اینمی لیول شی که مو استه دیگه بسیار قیمته و بعضی وقتا یه گیرم نمایه، فول استه. از خاطر که چی توریست زیاد مایه. منتها کسای از ایرپورت اگه بایه بگه ما اینجی مایم در اینجی برم، لیکن بلده شی مشکل میشه بخاطر که ای گیر بایه یا نایه. ویدیو از موره تا آخره بیننده باشین. دوستای عزیز، از حاجی ازی خلیفه نکنه خوب چال چلنده نه، ایتر دماغ را استعمال کده. عزیزای دل، ما فکر ننم که ای دماغ، ای فکر از خود خلیفه بوده شه. شاید ای ما هیستری ازی را خبر ندارم، شاید اگان کس ای را گاید کده که یک اینی رقم چیز جور کو، پورا زندگی پیسه شی جمع کو. اگرچند یک بسیار سرمایه‌دار د نام مکیش امبانی که د هندوستان است، باز یک ویدیو ما توخ کدم، داکومنتری بود، گفت مکیش امبانی از ای خلیفه کده زیادتر پیسه خرچ کده بله ازو بیلدینگ خو د او زمان. منی ازو اینالی یک دنه گوساله هم نموره منی بیلدینگ مکیش امبانی. و ای را هر کس گاید کده، یک رقم گاید کده که پورا زندگی ای پیسه خو جمع نمونه. شاید منی 1 سال، 2 سال ای به کلی پیسه ازی که خرچ کده او بیخی بور شده باشه. از خاطر ازی که در روز اینجی ایقدر نفر ویزیت مونه، شمو یقین کن که ما دیروز آمدم تیکت ملاو نشد. ای باید پیشلو ای را اگر یک روز پیش آدم بوکینگ کنه، از تمام کده خوبتر و آسان میشه بلده آدم، بخاطر که راه دور آدم بایه تیکت ملاو شونه نشونه، گرمی هم استه دیگه. خلیفه جان دماغ را خوب استفاده کده، اگر خدا کنه از خود تو باشه. بلده خلیفه یک شعر بگم خو، ای بلده خلیفه دوبای. موگه هی نگار جان از قلای بالنه من، بغل واز کو که سرما خورده من، بغل واز کو مرا شیفته نفس کش، امون یار قدیمی گینه من. دیگه تشکر از خدمت خلیفه. از خدمت گنده شی چندان خدمت هم نکد خو، باز خوب شد دیگه. جانم هستین دیگه. دوستا قنجه شی کم کم شوخی کنم تا که یک ویدیو با نمک بایه. از او خاطر کجا ما کجا خلیفه، موگه کها هم کها پارو. دیگه یک شوخی بود دیگه. جانم هستین دیگه. دوستای عزیز، برج خلیفه هم امو رقم است که از دراز قول بابا موتر آدم پنچر شنه، او را دکه بیدن نبله قول بور شنی. از بعد شاعر بگه که ای دیونه نگفته چی میگه نه؟ موگه ای سربله را سالی بور شنم، الی وعده بیدی دل پر شنم. خدا میدنه د کدام کو و کوتل د گیر دوزا بایم چور شنم. دوستا اینجم شهر چوره خو. یک چیز دیگه، اگر د دوبای آمدین اگو کس اگر اولین دفعه بود، خصوصا بله تاکسی که میشین، تاکسی والای شی بسیار بازای شی استه، یعنی مردم سوریان، مردم ایجیپت استه، بنگلادیش استه، نیپالی استه، تمام شی خوبه، یا مردم بنگلادیش هم خوبه. بازای ازینا که استه بل تاکسی میشینه، گرد گرد آدم را چکر میده، چکر میده، خیلی پیسه آدم را زیاد می‌گیره، لیکن راه بسیار نزدیکه. یعنی ما اول دفعه در دبی مال که آمدم دیروز، از هتل بر شدم آمدم، ما تقریبا 70 درهم گرفت، بسیار دیر آورد مرا. یار ما کم شک کردم که ایقس دور نیه. دیگه از اینجی ما شاو پس رفتم، یک دنه ایندین والا بود، مرا د 25 درهم برد، یعنی که د 7-8 دقیقه تا اتاق رسن. دیگه اینجی بسیار اوشیم باشه. یک چیز دیگه مرا یک تاکسی درایور گفت که منی هر تاکسی کسته اینترنت، موبایل خو د اینترنت دین، خود گنچم ادرس هتل خو د GPS دین، او کیلومتر نشان میده. اینجی پر کیلومتر پیسه می‌گیره. دیگه بعضای ازینا کسته آدم را گرد گرد خوب چکر میده، چکر میده، پس میره دمو جای آدم را تا مونه. ای چیز هوشیار باشین. یا شمو قنجغه شی کانترکت کن که ما اینجی تا فلان جای رو مرم، تو رو اینی قدر پیسه میدم، یا 25 درهم یا 30 درهم، اینتر د کیلومتر نرین، امو رقم خود گنچم قنجغه شی کانترکت کن که ما اینی قدر پیسه میدم، تا فلان جای رو مر ببر. ای رقم شی خوبه که بعض جا ترافیک میشه، رش میشه، بلده شم بسیار خوب است دیگه. ای بود از ای تاکسی دبی. دیگه هوتل کسته چینه نیه، نانم کسته، نان شی اوکیه، نان ایندین، ایرانی، افغانی، پاکستانی، هر چیز داره. منتها افغانی هوتل ما اینجا زیادتر اوش نکدم، قومای ازمو زیادتر دمی پرزه پارت موتر کسته مصروف ده اینجی. منی بزنس تجاری هوتلینگ تبالا بسیار کم معلوم میشه دیگه. جانم هستین دیگه، ببینین ویدیو رو تا آخر را. ای هم بود برج خلیفه. دیگه هر کس امو چوایس شی، هر کس امو رای شی، هر کس نظر شی، لیکن ما خود از مرا امی یک پیسه هم مزه نداد، بخاطر که امو قدر که وقت خو ضایع نی، پیسه خو ضایع نی، ای قدر تایم خو آدم ضایع نه. اینجی باید دیگه فقط تیلو یک چند بیلدینگ معلوم میشه دیگه خلاص. فقط مردم از خاطر نام شه که برج خلیفه یک دفعه مایه اینجی یک توغ مونه دیگه. خود از مرا زیادتر جای سرسبز، نیچر، ای چیزا مزه میده، لیکن ای دیگه باز هر کس نظر شی. شمو دوستان اگر میمادین باین، مگه سیل را هم سیل، جانو سرگردانی را هم سیل. خو اگر آمدین ضرور یک ویزیت کنین، توخ کنین، د دل شی مربو نمنه که ما د برج خلیفه نرفتم. پس آدم خانه بوره مردم پرسان کنه که دبی رفتی، د برج خلیفه رفتی یا نرفتی؟ آدم بگه نه، امونجی کم نه نه. شمو مگر آمدین یک دفعه باین، مگه سیل را هم سیل، جانو سرگردانی را هم سیل. آدم یک چکر باید بزنه، هر کس نظر و امو ذوق و شوق شی. دیگه خود از مرا گفتم که ای جای چندانی کیف نکد، بازار شاید مزه بیده. اینا تنشنه که بگه آقای سربری تو گفته دی ما مرا مزه نکد، موم نموری. شمو را شاید مزه بیده. هر کس گفتم امو نظر خود شی. عزیزای دل، دیگه ای هم بود ویدیوی امروزنی ازمو از برج خلیفه صاحب. خلیفه بلای ده بیگره، چندان خدمت هم نکد، نه یک چای درک دره نه یک دیگه. بله سر ازی کمی کافی شاپ و دیگه و دیگه یک دنه ریزه کلچه تونی برادر 10-12 دلار یک لقمه نمشه دیگه. اینمی بود دیگه. بلده شم یک نماد گرفتم، یا نما مگین یا اکسپلور مگین، گفته ازی بچای مدرن، مو خو چندان پایم نمبرم دو چیزا، ساده بنده خدا. دیگه ای هم بود از برج خلیفه. خلیفه بلای شم بگیره چگر. دیگه شمو مگه آمدین دیگه، اینی است برج خلیفه. اینمی جای که ما ایستیم سر ازی لوژ، بسیار بد گرمی هیت میده درو. دیگه بعض جایش پوشنده، بسیار یک ریزه جای دره. اینمی کم او طرفه، یک قطره جای گو یک نیم کیلومتر شاید بیله باشه دیگه. د جگر شم نفس. دیگه ویدیو ازمو همینجا میشه خلاص. اگر شمو ویدیو رو دیدین، چینل سروری رو لایک و سبسکرایب کن، د کامنت نوشته کن که فردا از کجا بلده شم ویدیو بگیرم دیگه. جانم هستین، چاو. د هر منزل ازی کسته یک دنه ازی رقم کیفه، دکان، اینی چیزا هم جور کده که مردم را پیسه شی.